ولقد أهلكنا القرون من قبلكم لما ظلموا وجاءتهم رسلهم بالبينات وما كانوا ليؤمنوا كذلك نجزي القوم المجرمين۔ و بے شک ما نیست و نابود کتگ بازیں امتے چہ شما پیسر، وہدے کہ آہاں ظلم و زیادہی کتگ و اتکگ انت آیانی گورا آیانی رسول گوں روژنائیں نشانیاں، بلے آ ایمان آروک نہ بتگاں۔ ما مجرم و گنہگاریں قوماں ہمے پیما سزا دییں۔ ادا گیشتر مکہ ءِ مردماں و ایدگہ درائیں انساناں آگاہی دیگ بیگا ایں کہ اگاں شما ہوں محمد صلی اللہ علیہ وسلم ءِ سرا ایمان نیاورت و اللہ پاک ءِ نافرمانی ویل نہ کت، یل نہ کت، گڑا چہ شما اے ہبر دیر نہ انت کہ شما ہم پیسرگیں امتانی پیما نیست و نابود بئے۔